نہیں، وݙی آ، وݙی ہو ڳیا ہے۔ السلام علیکم، میرا نام پرویز صاحب، میرا راجن پور منڈا یوٹیوب چینل۔ اڄ صبح بخیر اساں خوش آمدید۔ اساں آئے ہوئے اپݨی دکان تے، تے مال شال منگوائے سے اپݨی دکان دا۔ تے اساں اڄ ہک ولاگ بݨیندے پئے نواں۔ ساݙے ضلع راجن پور دے وچ چین ماڑی کنے کبڈی ہے اڄ، اساں اتھاں ویندے پیوں۔ انشاءاللہ اساں جتی وغیرہ اپݨی پالش ݙے آئیں، ہر چیز ݙے آئیں، کپڑے وغیرہ وی۔ تے اے ساݙی اپݨی دکان ہے، ساݙی دکان ہے۔ اساں بانس شانس منگوائے سے، اے بانس شانس آئے پن، اے تپلاں شپلاں، بانس، یہ وہ۔ تے نویں بݨی ڳئی سے اساں ایہا پوزیشن شاپراں دی رکھݨ دی، اے شاپر وغیرہ رکھن۔ ماشاءاللہ ٻہوں ترقی تے آمدنی ہے ساݙی۔ ماشاءاللہ اللہ دے حکم نال ساکوں بھرپور ساتھ ݙیو۔ جتنا میرے فین وغیرہ ہن، گزارش ہے اڳے تے شیئر ہی لازمی کرائے، بیل آئیکن دبا تے رہنا۔ اساں وی ہݨ ویندے پیوں، ساݙی تیاری تھی ڳئی ہے، اساں جتی چینوں ونڄ جتی چا تے اساں ہݨ ویندے پیوں چین ماڑی تے راجن پور تے چین ماڑی تے دنگل ہے، دنگل ݙیکھسوں، دنگل ݙیکھ کے اساں ویسوں ولا فخر جہاں پارک تے 14 اگست جا کیا کیا تیاریاں تھیاں پن تے وزیر اعلیٰ نے مریم نواز صاحبہ نے کیا کیا ݙتے بھی کیویں تھئی پئی ہے۔ تے اساں پہلے ݙیکھ آیا سے، ولاگ کائنا بݨیا سی، ݙیکھݨ ڳیا سے بھی بہترین ماحول پہلے بہترین ہے۔ تے 14 اگست دا جیویں مہینہ کھڑے تے ماحول بݨݨ شروع تھئے، اساں او تہاکوں ݙکھیسوں۔ لو تھی ڳیا، ساݙے ولاگ دا انتظار کرو۔ اے ساݙی گݙی ہے، اساں ویندے پیوں، اے ساݙا ڈرائیور صاحب ہے۔ اساں وی ہݨ جتی چاوݨ ڳئے کھڑے، جتی چا تے ولا ہݨ ویندے پیوں اساں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ جی ہاں سائیں، کیا ٹھیک ہو، فٹ ہو؟ جتی بڑی رکھی ہے کہنا ساݙی سائیں؟ اے سی ماشاءاللہ بہترین، لش پش کر چھوڑی ہے جتی کوں، ٹائٹ کر چھوڑیا۔ تے ویسے ترٹی ودی اساں گھنݨی ہے جتی بھائی۔ ہاں؟ اے گھنو سی۔ کیا ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بہترین، طبیعت آتی ٹھیک ہے؟ اساں تے ہݨ جتی پا تے ویندے پیوں چین ماڑی، چین ماڑی نوں اساں ایہا فخر جہاں پارک تے ویسوں۔ فخر جہاں پارک تھی تے نیا ولاگ دا انتظار کرائے انشاءاللہ۔ چوک تے ویندے پیوں۔ اے ساݙا چوک ہے۔ لاری اڈا ہے، لاری اڈے کوں اڳوں چوک اللہ آباد آوے سے۔ اساں او ویندے پیوں۔ اساں اپݨا چوک ݙکھیسوں، ٹریفک چوک۔ اساں اے چوک اللہ آباد تک ݙکھیندے پیوں، ساݙا چوک اللہ آباد ہے۔ اے نیٹ ہے، اے چوک اللہ آباد ہے۔ ڄل پیا ڄل، گݙی کوں چھک لے۔ اے سی ساݙا چوک اللہ آباد ہے، ماشاءاللہ بہترین۔ 14 اگست دیاں تیاریاں تھیاں پئن، وی آئی پی بہترین، ماشاءاللہ۔ اے بورڈ وغیرہ لڳے پئن۔ اساں اے چین ماڑی ویندے پیوں ہݨ۔ اے رستہ ویندے عاقل پور روڈ، مشہور ترین راجن پور دی چین ماڑی والا رستہ ویندے۔ پارک۔ اے سجے کھڑن ماشاءاللہ، 14 اگست دیاں تیاریاں، بہترین ماحول ہن، وی آئی پی۔ اے سجے کھڑن۔ اساں اتھوں ہݨ ویندے پیوں پٹرول پوا تے چین ماڑی ویسوں، چین ماڑی دنگل ݙیکھسوں، دنگل ݙیکھ تے ولا ویسوں اساں فخر جہاں پارک۔ اے ماشاءاللہ ٻہوں سارا جھنڈے شنڈے تے یہ وہ۔ اساں سئیں پچھوں تے ول ڳیا سے، پٹرول پوے سے، پٹرول۔ اے چین ماڑی والا گیٹ ہے۔ کار کوں بچاویں۔ اے چین ماڑی والا گیٹ ہے سئیں۔ اے ویندے پیوں سئیں۔ ماشاءاللہ عوام ویندی پئی دنگل واسطے۔ دنگل وی آئی پی ہے۔ تہاکوں رش ݙکھیسوں۔ اے ݙیکھو، کھوکھا، کوک پوائنٹ وغیرہ سارا کجھ۔ اوکے دی رپورٹ لا لے۔ اتھاں نیٹ شیٹ لڳا پئے سارا کجھ۔ اے پچھوں والا مولوی رستہ روڈ ڈسٹرکٹ ݙکھے۔ اساں آندے نے۔ چین ماڑی ݙکھے۔ چین ماڑی دا ماحول۔ اے رستہ ویندا پئے چین ماڑی۔ اساں اے چین ماڑی ویندے پیوں، اندر پاندے پیوں، ایݙے ایݙے پاویں، اوݙوں اے یونیورسٹی ہے۔ بھائی جان، اوݙوں یونیورسٹی ہے۔ اساں ایݙے ویندے پیوں چین ماڑی اچ۔ ماشاءاللہ شروع ہے دنگل 14 اگست دا۔ جی وے جی، ماحول ہی ماحول ہے۔ ساݙی پراڈ وݙی وݙی اوکھی ہے یارا، کیا کروں؟ اساں ویندے پیوں، شروع ہے ماشاءاللہ دنگل وی۔ ایک او ݙیکھو پارکنگ وغیرہ، یہ وہ سرکاری نظام، ہر چیز ہے پیا۔ یہ تو کھڑا ݙے، کھڑا ݙے۔ چیمہ صاحب، خیر ہووے، راجن پور دی شان ہووے۔ ہاں، شاباش۔ ہاں، خیر۔ او چائی ونڄے ایسے۔ او چائی ونڄے ایسے۔ او چائی ونڄے۔ او خیر ہووے۔ دھک گندا لڳے۔ او خیر ہووی۔ باجوہ، باجوے دا پتر۔ چھڑا۔ استاد خالد پہلوان صاحب، بڑی مہربانی جی، خصوصی طور تے میرے گراؤنڈ دا حصہ بݨے ہوئے بھائی مبشر پہلوان صاحب، بڑی مہربانی، زندہ باد۔ خیبرا بلوچ کبڈی پاݨ واسطے اڳے ولے ودھیا ہویا ببر شیر کبڈی کھلاڑی منڈا خیبرا بلوچ۔ چلو ببر شیر کبڈی، زندہ باد کبڈی۔ پھر میدان دے وچ استاد خالد پہلوان صاحب، 1000 روپیہ خصوصی حوصلہ افزائی دا شکریہ، بڑی مہربانی، استاد محبت دا شکریہ، ساݙے گراؤنڈ دے وچ تشریف فرما نے۔ ماشاءاللہ، میچ ختم تھی ڳئے۔ اساں ہݨ ویندے پیوں سارے ختم۔ اے پہلوان وی ماشاءاللہ ٻہوں سارے بھڑین ݙاڈھا۔ تے اساں ہݨ سارے اے ماشاءاللہ ٻہوں سارے پہلوان وغیرہ۔ اساں وی آئے کھڑوں عدالت روڈ دے اتے، چوک الہ آباد عدالت روڈ دے۔ ماشاءاللہ ٻہوں سارا ماحول وی آئی پی ہے۔ تے ٻہوں سجا ہوئے ساݙا راجن پور شہر، اور مریم نواز صاحبہ کوں اساں ایں آکھ۔ ماشاءاللہ جی اساں آئے کھڑوں چوک دے اتے، تے عدالت روڈ دے اتے، تے چوک الہ آباد قطب پل نہر کنے۔ تے ماشاءاللہ ٻہوں ساݙا راجن پور سجا ہویا ہے وی آئی پی۔ تے اساں ایں آکھ ساݙا ڈی سی صاحب کوں اساں مہربانی کرن کہ ساݙا ایں آکھ شہر ٻہوں سارا وی آئی پی سجا ہویا ہے۔ تے ماشاءاللہ 14 اگست اڳلے ولاگ دا انتظار کرائے۔ انشاءاللہ اڳلا ولاگ وی ٻہوں اچھا آسی۔ اساں ویندے پیوں صدر جہاں پارک، صدر جہاں پارک ویندے پیوں۔ اے ماحول ݙیکھو ساݙے راجن پور دا، ماشاءاللہ بہترین ماحول ہے، اعلیٰ قسم دا۔ چیک۔ اساں سئیں پڄݨ والے ہوں صدر جہاں پارک چوک دے اتے۔ اے چوک آندا پئے۔ ماشاءاللہ سئیں رش دی وجہ سے دفتر بہت سارا سجا ہویا ہے۔ اساں اے ویندے پیوں ہݨ۔ ماشاءاللہ سئیں سارے دوست وغیرہ نال ہن، اوہی ویڈیو بݨیندے ہن۔ اچھے دوست ہن ماشاءاللہ۔ اڄݨ کوئی لائٹاں شائٹاں کائنی ٻلیاں۔ رات دے 8، 9 وڄے دے بعد ایویں ماحول نظرسے نا، تہاکوں وی آئی پی نظرسے۔ اساں سئیں روڈ وغیرہ کراس کریندے پیوں سارا کجھ۔ ݙیکھو رش ہے ماشاءاللہ، روڈ کراس نہیں سے کر سڳدے۔ اساں روڈ وغیرہ کراس کریندے ودوں تے اساں ویندے پیوں ہݨ پارک دے وچ، چوک تے آ ڳیوں اساں پارک چوک تے۔ ماشاءاللہ گھوڑا کیویں سجا کھڑے، ݙاڈھا سجا کھڑے گھوڑا وغیرہ وی۔ تے اے بہترین سجا کھڑے اعلیٰ قسم دا۔ اساں ہݨ اندر پائندے ماشاءاللہ۔ ایں کوں اندر ٻیا سجیا ہویا اتھے ماحول بݨیا ہویا اتھے راجن پور دے وچ۔ ماشاءاللہ تھوڑا اساں جلدی آ ڳیوں، عشاء کنوں بعد لائٹنگ وغیرہ سارا کجھ تھی ویندی ہے، انتظام تھی ویندے تے اساں تھوڑا جلدی آ ڳیوں ایں وجہ توں۔ بس اساں ویندے پیوں کنے نئے اڳلے ولاگ دا انشاءاللہ انتظار کرے، بیل آئیکن دباتے رہنا۔ بہترین ٻہوں سجا ہویا ہے۔ اے شے وغیرہ، شکل وغیرہ کھاوݨ دی۔ ساݙا ڈپٹی کمشنر آیا کھڑن پارک دے اتے۔ تے ماشاءاللہ فنکار وغیرہ وی آندے پن۔ اے ساݙے اتھاں ڈپٹی کمشنر صاحب اور ڈی سی صاحب وی آئے کھڑن۔ اساں ایں ٹائم اندر ویندے پیوں۔ ماشاءاللہ جھومری وغیرہ وی ہن۔ اے ساݙے فنکار ہوسن۔ اساں ہݨ اندر داخل تھیندے پیوں۔ چلو سادلی۔ اے تہاکوں اندر دا ماحول شول ݙکھیندے پیوں اساں۔ بہترین ماحول ہے۔ تلے لہندے پیوں اساں سیڑھیاں نوں، سارے ماشاءاللہ او جھومری وغیرہ اڳوں ویندے پن۔ پروگرام ماشاءاللہ ٻہوں اچھا ہے۔ پروگرام وی تہاکوں ݙکھیسوں وچ اساں۔ ساݙے ماشاءاللہ اڳلے ولاگ دا انتظار کرے، 14 اگست دا بہترین ہی کنوں وی اعلیٰ ہوسے۔